من نام منصور پاد یا مزار کہ شما درستاں زانتی۔ یہ مئے ملک ہے۔ مئے ملک نام پیرزآباد۔ پیرزآباد سکی عہدی و قدیمی تاریخی ملکی و پیرزآباد نام ہم پیسرا بیتا سرای دیم و انی نزدیک 1400 سال نام بیتا پیرزآباد۔ مرچی من لوٹوں شما رو ببروں برنج کشگا۔ من شما رو گوشوں کہ برنج چطور کشگ بیتے و مئے ملکی برنج کش چیچکے نے نا۔ یہ گوہ کنن جال جال بازار از اینه۔ خب۔ ما مثلاً ڈگار کشتے جال جال بازار چمود ویل کتا۔ نہ ڈگاری دپ جتگی نہ چیزی۔ یک سر آتکہ بنجا۔ خب جالب ترین چیز چی؟ ہچ کسا نہ گوشتہ ہشکو، نہ لٹ زورتی، نہ چی۔ یعنی من تر گوشوں نماد اگہ گوہ کہ زحمت کش، یعنی پیرزآباد ما لوٹیں بگوشیں ہمیشہ ناکو گوکیں پیدا کن۔ ہچ کسی بے احترامی نکن، باور کنی۔ درس اخلاقی چی؟ ہر کسی عزت ہوتی درس۔ شاباش۔ اے گوکن چی کار بندتا دا؟ دتگیں تو مچ چی کنگا ہیں؟ ڈگر چی جن چی کن؟ ڈگر مرز ہیں۔ نہ، نہ، گوکے پشت میں دار بند ہمیشہ۔ ہاں، گزنے۔ ہاں۔ جوگے۔ یا جوگے یا گزنے۔ اے گوکا چو دگہ نام یا ہے نا، ما کائیگرے؟ نہ، ما گوشیں کارگر۔ کائیگر۔ کائیگر یا کارگر۔ یہ مرنے کہ گندگا، یہ ما شوشے مشتگ یا مرزگ، ہاں۔ مشتگ و مرزگ بلوچی توکا ہما صاف کنگ زمین نگے کہ چڈ توکا زمین نہ صاف کنن۔ چوشاں مشتگ و مرزگ کہ وسیلے شما گندگا چشکای اڈ بیت۔ پدا مارا دو دان نمونہ ننگار ہستے نا، یا ننگاری کہ ہشکی ننگاری کنن، یا ہشکی ننگار گوشن، ننگاری کہ ہستے چڈ توکا ننگاری کنن، یہ چڈ توکا ننگار گوشن شرد۔ او، چہ دوئیں ننگار نا۔ یکی چڈ توکیں، یکی ہشکی۔ ہشکی کہ ہما ننگار بیتیں، بلے ہمے چڈ توکا نی گوشاں شرد کنگ۔ تو بھی یہ دگہ مرحلہ نا۔ اچ بلوچی زبان چچکی نے، ہر چیزی یا نامی ہستنی۔ یہ سکی مزنی گپے نا۔ ما شان گوشن شدام نا؟ شما گوشن شدام۔ شدام توہما کہ ما گوجیں، چا چشکای گوجنی، مثلا یک دو روچ ایر بی، بل بونگر بی۔ بونگر بیتیں شوق شوقا۔ و پدا ما یہ توما زیریں در ریچیں۔ توم در ریچگ نا۔ بند سری کنیں کہ بن کم کہ ہوشک بی کہ سبکتر بی برگانا۔ پدا برنی ڈگارا، پدا یہ مرحلہ گوشیں ما توم گیج۔ توم گیج نا۔ نی پدا کال کے سر ڈگارا کشک شروع کنیں۔ او پل بلوچستان منی تئی نام جہانا بستر بات، مئے ساہ ترے تئی نام برو، ہر وتئی اچ شان مبات۔ تئی کوہ تلار تئی ڈن و ڈوکو، قاضی فکر و یاتاں دا، ساہ منا ہو جانا مانے، قاضی مدام من تئی ہاکا۔ منی کوہانی مٹا گر، منی کورانی آپا چار، تو ایمان منی مہرے جنتے۔ تئی واسطہ قربان ساتر واہگ، تو مئے ارواہ، تو ایمان منی مہرے جنتے۔ درائیں جہان ءِ رنگاں چی تئی رنگ جدا و زیبائیں، اے ہاک گلاب ءِ بوا کاں، اے باگ زباد ءِ پیمائیں۔ درائیں جہان ءِ رنگاں چی تئی رنگ جدا و زیبائیں، اے ہاک گلاب ءِ بوا کاں، اے باگ زباد ءِ پیمائیں۔ شال منی گو باتی مئے گم کیچ مزار ءِ واہندا، بارکان ءَ بگر داں خاران ءَ، اے مسک زمین ءِ ہدا بندا۔ منی کوہانی مٹا در، منی کورانی آپا چار، تو ایمان منی مہرے جنتے۔ تئی واسطہ قربان ساتر واہگ، تو مئے ارواہ، تو ایمان منی مہرے جنتے۔ کشندی کم کہ یہ اندازہ رسید، چا اندازہ ما وشیں ڈگار بوتکا سبز بیتا نا۔ سبز بیتا، پدا کم کہ وش ظاہر با ما وشیں گوک۔ چیا کہ نی کم کہ ظاہر بی وش ما وشیں گوک۔ نی رندا کہ کہتے وش بیتنو، پدا رونک بیتنو، پدا شاپک بیتنو، پدا مشک بیتن۔ مشک جاگہ دیوان ما وشیں کال کسے کہ جوان۔ آ جاگہ کہ مثلا ناتاب بی ما وشنی شگز۔ چہ ہر چیزی یہ پروسے، یہ مرحلے، یہ نامی ہستے نا۔ کار کشاورزی تو مئے ملک شوکریں گیشتر حشر ہے نا؟ حشر مدد تو گندگا یعنی انسان 10 نفریں، آو، 10 نفر۔ 7 نفریں، 5 نفریں۔ 20 نفریں، 30 نفریں۔ اگوں ڈگار بستگی۔ بستگی ہستے کہ کئی کیش بیتے۔ گیشتر ہم، گیشتر نفر ہیں۔ ڈگار، یہ ڈگار، یہ ڈگار شیشان چیز ہم چار نفر بستے ہیں۔ او پدا یا چیزی ہستے، مثلا ہر کرا تا کشا، ہاں، کمک کنن گو۔ مثلا تا یک دو نفر برتا، ایدر کہ سه چار نفر کاری۔ 21 نفر۔ او انی مثلا میں کشے، میں پاکن کشا شتگم، انی بچا مثلا میں کش ساک شلوکے نا۔ تری ڈگاری بی شہر، 10 ڈگار ما شہر۔ چہ کہ تو شتگ کشگا، آ دیگہ پاک انچو چو بی، کایاں حشر کناں مدد کناں۔ پدا مئے ملک مردم یا حسن شہریں ہستیں، حشر مدد توکا گنداں یہ مردم تانے۔ مڑو ہچ نہیں، روان کمک نہیں۔ انت بچار کیش مثلا منی گینا یا مئے گانا۔ دو ڈگار تو دی عالی کتانا۔ شان کشوک نیستا۔ دی تا صاحب تانے۔ وانی کہ تر بیلی میں کرنے آتی کتنا برے ما کشتن۔ یہ چار روچ پیش ما چار ڈگار کشت، آخری ڈگار ما گندے دو نفر پورے کشگن، چار ڈگار ہم، دو نفر ہم۔ او، من گو ہیلہ کنے۔ یعنی 45 دقیقہ نہ بس ما چاریں ڈگار کشت، چی کہ ما 12، 13 نفر تھے نا۔ انچو یہ بند خدا گال بیتا، انچو دعا خیر کو۔ شما ہم پریشان بیتی، چی پریشان بابا تو ملک مردم کدی پریشان بیتے۔ چار روچ کشگنی۔ چار روچ تو دی، میگه نیم نه حالتا۔ و مرچی من گوشی کہ من ڈگار کشگ نہ، من پرواری مت ڈگار کشگ۔ توار مکن، توار مکن، توار ڈگار وا کن۔ شی کشا بیت، آئی کشا بیت، شی کشا بیت۔ ہنی شی آن دمان کشے، آن دیگه می دوین ڈگار ہم کشے اکثر۔ برنج کشے تلاپا۔ ایر دکے مات لاپا۔ برنج کشے تلاپا۔ ایر دکے مات لاپا۔ یک دو بار۔ یک دو بار۔ بندے بنا۔ یک دو بار۔ بندے بنا۔ برنج کشے تلاپا۔ ایر دکے مات لاپا۔ برنج کشے تلاپا۔ ایر دکے مات لاپا۔ یک دو بار۔ ہمیں نہ چارے، ہمیں نہ چارے، انگور انارے، ہمیں نہ چارے، انگور انارے، ہمیں نہ چارے، انگور انارے، بش سارے کلوٹا، ملے، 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 وش سارے کلوٹا، ملے، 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 ہمیں نہ چارے، انگور انارے، ہمیں نہ چارے، ارے ملا گروچا، ملے، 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 جوکا زیر عبدالوہاب۔ شو واقعی ناش نوارتا گندے؟ کی واشی چیزے؟ یہ ترینی نگنا، ترینی آو، نگنا۔ بلے کاسترے کن لاتے بے دانتا ہوئے۔ بے دانتا ہوئے کہ واب پونڈی۔ ہاں، نور ما ورنا۔ زنجی دکان شیلانچ ہے، ڈینکی نے۔ آدگہ زنجی ہیں۔ شیلانچ پسا ہے، کواچ آرتگا۔ واللہ، ما دی پیڑی متری وقت آتگا۔ یہ سوچا کے؟ بس سر۔ شیلانچ۔ ہر پارٹیا منتوار، دست میں چہ بنکر درد نکن۔ مہربانی۔ سلامت باتے واشے۔ مطلب یاری۔ بعد ادا ما گوشے ہواران، آو۔ ادا ما گوشے ہواران۔ جو دو قسمت بی۔ شیرو شیب جو، شیرو بور جو۔ یہ دوئیں جو منی پورے پیرتباد آپ یار کی۔ کوڑیں پیرزوا تو فکر کن چہ سرا چہ دومبا ہمیں جوئی تانا ویسی کنن۔ آبیاری کنن۔ ما تو دیمتر رہی۔ یہ ہمیں جو اچھا مزہ ہے نا۔ ما تو یہ سانگ سی کہتے ہو۔ سال سرباز کارا جان نشد۔ جان شودگ بی؟ ہاں، چی برابر۔ ولی مثلا نباید آپا تان بدے نا، آپا تان بدے، دا آپ تان گیری یا سر چی یا بندا بارتے نا۔ و بندگاہ ہم مثلا باز جان شودگ نہ دے۔ چیا کہ مثلا بند خراب بی۔ ہرچی آپا بورتا بیتا، آپ چار ادا حد مرز تو واش واش گیشتگن، راہ در روپک بینا۔ عمقی ہست، جولی ہست نی۔ بل چونکہ راہ در گیجا بیتے، چک گیشتا یا متری تا 80 سانت۔ شاہ سوپچہ ہے نا؟ سوپچہ جاگاہی گوشن چا؟ ٹونگے کتا کو آپ، آپ چہ ہمدا برگاں شہر، شہر تو دی کسی تو دیر ہے نا؟ نزدیک 200 کیلومتر چہ شہر فاصلہ ہست۔ و مثلا یہ کوہ پہ 180 درجہ دور جتا ہے سوپچہ۔ چہ معماری و مہندسی بیتا، چہ کورا در نیات کہ دور جتا۔ یہ سکی خفنی ابرے نا۔ بر توکانی چاری۔ خب برے۔ اچھا، چی بیتے، بیوڑ بیتے، بس پتہ چکر کہاں ہے۔ چیچو آپ چیرے برے؟ ارے دروگ بند۔ بے بے۔ بیوڑ بیتے، بس بہتر کہاں ہے؟ مشکل نہیں ہے وہ۔ فوبیا، اس میں دلیل ہمشی کہ فوبیا ہے نا۔ سمجھے گا نا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ تو برے کام ہو برے۔ او تو کی برے؟ ارے برے کام ہو۔ ارے جان من۔ او تو برے آپ پیچھے تو پیچھے برے۔ کوئی تنگ۔ تنگ کے سر اثر رکھی۔ وہ سخت تنگ کے تو برے۔ خدای تنگ۔ ارے اسی، اسی، اسی۔ ارے تو برے۔ تنگ کے سخت بھی جاہے پائے۔ ہم دوست میں رہو چارو۔ وای دی، دی۔ نہ، تانکہ کچھ تو بوشتا ہے، بوشتا ہے تو۔ ارے تانک نہیں تھا نا۔ تو بیا۔ اے کرچم۔ بیا، گوست۔ اڑے تو بیا نا۔ تو بیا اڑے واللہ ہچ نہیں۔ جان من تو بیا۔ اڑے عمران تو بیا، تو نوشے ترسنگ موقع بکنا۔ تو بیا جان من ہچ نہیں واللہ۔ اڑے ما تو استاد کو بیا نا۔ ادھر دراج جاگہ یا۔ ادھر رست نفس دار آپ چیرے برو کا ایک اپنا۔ اڑے سانک تانک نہیں، نفس دار آپ چیرے برو بیا۔ نفس دار۔ چی گوستے؟ بشی۔ طولانی ہے بات۔ جان؟ وای۔ ادھر اڑے ویلکم۔ ادھر ویلکم چلا۔ بس برے، برے۔ اے کم بھی۔ منظور بنایا ہے ادھر۔